الله الرحمن الرحيم السلام عليكم مرغرو ساحل يوسف زيما او دارا سلام مرغرا سجاتا جي دي سب جو بشوات من دوري سر تعلق سا جي او خير اصلا چطا استما باتي رات تک ہوئی لو چیارا کوشش پتو چی بحر بھی کرو بان دے دخان خزیت جو او سب جتا مطلب نتاقا شاکی نمی من جو زیتا را غفو او سجاتا جي بتا سر داگر پرکشن ہوتی او سجاتا جي دیتا دراتلو دا پار چیئر لفٹ سی روڈ ورکم دا خدا غی روڈ چکم دے آگا ڈیرو گر دے تقریبا فاصلے آو ڈیر دا چیئر لفٹ چی دے نا آگا پا دی خدا دے دی سرا دا سو فیزائی نظارہ چی دکتا ما ٹوڑا آغم دا دی سرا اوگو رہی آو بند دا چی دا دینا پس چی چیئر لفٹ نراشی نا یا بل سیکشن چی دے آگا پا اینیمل باندے زوی ہے یو قسم لہ مطلب بل طرف ہول ڈے پر ڈے کی پر ڈے پہ حساب سر کریں گے وہ ٹکٹ ملائی 34,000 وان پر پرسن داغے ٹکٹ ہے ہول ڈے ہاں داغے تا سو تیرین پلیئر اتلے شے چیئر لفٹس کے پلیئر اتلے شے ہاں بل آگے طرف تا پہ کہ صدا سے قسم لکھونم دی آگے تم ملتے لکھون دا وس منچ دا کم ٹائم ویڈیو کو دا ٹائم تقریباً ما خام کے دو والے خام کے دو اور دل تا تر سفر دا یقین دے رضیات ہے یقین دے رضیات ہے ہاں ہم نے سوئی کی کڑی کیا ہم اس طرح سر کے لیے شیئر تا زیادہ پا چینل میں اندھی کہتے ہیں شیئر ادھر ہم پیچھر جو اندھر میرے تقریباً تا اس تقبل چینل بیا ہوں یا اگر سبسکرائب کہیں انشاءاللہ کوشش پکو جی سمرا ستاسو خری ویوز را دی خری سپانس را دی سو کوشش کو چیرہ دخانا خزیتا لڑکی لوکیشن کسو پوریا کی سور کی خاص طور خاص طور غزل ترا دل غواڑی لوکیشن پر سر دے شی لوکیشن دل غواڑی نہ بعد ایک پاپ تو تو جی ہاں تو بس بہت تو سر ابھی تک اول غواڑی تے سر پکے میں اس کی اپ میں کچھ نہیں ہاں بس ڈسکرپشن شارٹ پر دے دے لوکیشن بتا دے کنام سٹیشن تے چھوں گا لیفٹ سائیڈ طرف تو یا سدن کی منگا گیا یو ٹرانسفر ہو سدن میں کیا تکم اسکائی بلو لائن دے آگے تو چھوڑ کے جی نو آگے کی بیا پر ٹرین کے ہوا میں تو ٹرین نمبر پر چلائی تھی سول گرینڈ پارک دا جی دے دالا اسٹیشن ٹو بند ہے تو ایگزیکٹ نمبر ٹو بند نیچے رہو جائی اور بالکل سیدھا رہ کے بس کیا ہوتا اس کا بخل انداز ہو لیکن تم دکھا یو لار دا ایگزیکٹ ٹو چلاؤ جی مجھے پارک کراؤ جی لگ تقریباً 5-10 منٹ بم وا کھڑائی ہے نا 5-10 منٹ ہم تقریباً وا کو کون آگے نا بس بیا ڈائریکٹ چیئر لیفٹ ہوئے یو چیئر لیفٹ کے جمع کا کب مزل ہو کو آگے گرا دوں نو حل تک بس بیا خوش ہوں حل تک وہ نہ کر سکتے ہوں ڈائریکٹ بیا بل چیئر لیفٹ ہو خطرہ زیر بیا تو ہم بل ٹکٹ رہا کے بل دیس باؤں دا پارا ون وے ٹکٹ ہم رہا رستے شہر ریٹرن ہم رہا رستے شہر تو جو تو ان شاء اللہ ہم گزو دا خیر ہم کے جس کے غبم تس تو ہو نا ہم کان کی تیار ہم اللہ پاک اے دا داخلہ کون سا تو دا ہونا سا چیز ما سر با کیمرا ہی کنا پلاس کے بیا برا لال ترا کے بس ریکارڈنگ کیا ریکارڈنگ سٹارٹ کر بس بس پرزو دا خیر کر انشاءاللہ پاوا پسائی کے ٹکٹ پتا خوی ہوگا نا آئی
가방 앞으로 매주세요. 아, 오케이, 오케이, 오케이. 좋네요. 나도 뭐나? 라고, 라고, 라고. 이거 앞으로 가방 천만 꺼내주세요. 내가 할게. 레디 하? 1, 2, 3. 오케이. господи, господи, какие время там озеума. Отель. Это же не понравился. Это когда его дыра на ох тарану? Да, сакай. Вот они что-то особо я пойду, чего пойду, чего пойду, чего пойду. Да хер, а да его на хорауха ту. А двоем шуру уже. Надо дина ват по габалам не кен, раха валя не дэ кирлик. Валя не дэ. Хуяра дэра лар да, мана тэ яуним километр, хуяуним не дэ. Яуним маза кэу я мапа по мэр ки пикам километр. Тин, тидэй да 1.5 километр бя да стэшн на дэ авалэ не дага пури ва. Там да авалэ не дага чу ва. Дага там ам зэ биси мат та кузи гу ха. Тэй дэ кэн. Аги ки б афари яу. Чего я камеру видео вколю? Вода ищет много. Бля, когда все, я пишу мне на воде, да? Анде. Пишу мне на воде и на сурге. Да, ландем пол по зуке ради, ха? Ага, за ката шаду, гану мугу ра по зуке, хер, за кого на кирзи, патал не кирзи, мугу ра тайм. Да, педал че ради кирзи, да, че таки. Черлеп ки не киги, у нас апатал не кирзи. А я го черлеп да деда пара дай, че бас one way ticket вахла. Ахир сара пури ларша. Ага, как я нагрел, как полет, я дал ларанша.